تخاطر مدب productions كمية تغني دحان دلكم وقع بدحان لو ما عطون ناب مدب نامد أهم كلكم دلي لو ميك على محتد كقرب لهم دلي دلكم طب حضارات لو ما أخذنا زوم تواتي أتوما بعد مليون تغمتو أزي زخبروا من زفكروا من بيت السبيع كاب أتوم دم أبوزح نجار كنا مهار اللون نخل كم دلوا سوى زأمنكو نعم حيزة متقلقوا اسكي بعلم من مخانهم كلالي نابقوم كحلفكمي እግዚአብሔር ይባርካ የቀነልና ስለዚ አድመዚ ከምዚ ገለ አለው መልካ خبيرካ ክንራኸብ ግዜ ዘይ ከልወና ስለዚ ሓተትካ አምላኽ ነመስግኖ ስለቲ ዓብዩኻ ስለቲ ናኻን ቤትካ ዘለኩም ጻዓት ስለቲ ትጎይዎ ወግያሞ ማን ህዝብና ኣዝዩ ነበረኸት ዝኸውን ዘሎ ናይ ሓቂ نفكركمون نخبركمون بوزح نجار كابتقوياكمون نقن مو እግዚአብሔር عزيز مملس يبارككم نقن نخبر أو بيتهم سيم بحال عند إنجليز ينبر بعد بيتك أخي قدم أمر على الحين إنتروديس تقبله كاب نمرعوك قال أسران شدشان عبتنا علي ولا حجي زل ورحم مالتي مزلي ثلاثة بروخات كلعو علونا بنيلنا تنايل سناي بهالو كمخا أبز حلف عمتات أبستفر عليه ونات أسر شو عتزخون قولعون من أسيات فوستر جرنا لنا وي موجزيت النت تيز بهالو تقرينيا موجزيت النت حيزنا لنا حجو ثلاثة دك البينيا علوم سنة زنبرس بزي شو من تسباتنا بجزنا نقوم نتحجو زوان زي Thank you داني حوي أملاخ باركة حنا مازينا نخبرك كان نفكرك كان حاولنا خا مدقام كيكون جن أنا خا بعد سبيتو نبيتو شميز العالم دسابهال كذا ثلاثة معلتين هذا مثلا حمشتنا عمت أخويرنا الذي درجة حد عمت يكون قديمكم هذا حد عينتي مثل في اللي دمالو في الجيتات يأخذ لها بس تحرف أسرع حمشتنا شديشن عمت الجابير يكون الكاسي أو تحرف مو نجرالو حداركم كمي يمثل تغلل الفيزوال أبزر أسران شديشن عمت بزليه كجمري زيافير مسكن بتعم طعم يلخ جمره فتو زيافير مسكن بتلقى أملاخ ببزح نجار أب حدارك تكون كلها ببزح نجار تحقف بزح تبقى نجارات بزح برختني أملاخ بزح سناي نجارنا زيافير رينا جم كله سموز يروحون زي كونس مالت challenge اللوا تناي نابرا challenge تناي كولا باي challenge سي كله سي قويا أبسدت كونكات نبرو نابرا كله جن بخلو نجار زيابير ردينا بسلام بفقرن حد مرة تدقاقفنا صبوا أزخونه جزء حلفنا حجي حدا جزء هنعلل كل الناس نبي خيرو زي 26 عمت اللي قرمنا يعني إذن جزء أبيرنا مسكونه كله بتصقع أملاخ بردية أملاخ كوينو لنا جزء أبير مسكن أمين زليه قويتش نتايم بالكام وأنا من البعض زلي زبلته إكو خجبر يدل مالتيو እግዚአብሔር አዘዘ መስግኖ ዘለ ስለዝሃበኒ ምክንያቱ ብዙሕ ግዜ ኣብ ህይወት ሲክልተ ዓበይቲ ነገራት ኣሎ ነዞም ደቅና ነዞም መንእሰያት ክንብሎም ከለና ዝብሎም ክልት ዓበይቲ ማርክ ዝኾነ ኣብ ህይወተይ ሓንቲታ ንጎይታ ዝተቀበሉ ክላ ብዙሕ ጽቡቕ ነገር እንዲ ዘሎ ኣብ ህይወትና ኣብ ጉዕዞን ሓንቲታ ንጎይታ ዝፈለጥ ክላ መዓልቲ ታኻለይ ተኸኣ እግዚአብሔር ንዘለ ዝሃበኒ መዓልቲ يزبل مالتي سلازي أتي زحلفة أصلاً شديشتن عمتات كريو خلقو حجسي بحق شو أملاخ دقيفنا مالت منم قالوا نجر هاليوكا وي فليز بلا نجر هاليو زي كونس إجزابير سلاز دلين إجزابير سلا زفتون إجزابير كأسلاز دقفن جن كساب زاوان زياسي كل نجار ناترى لنا بكل نجار ناتدقاقفنا بكل نجار كا حدا علامات يزولنا نزولنا نقولت
زلنا ملات تزلوان الساعة أنا ملاكو قلت إنه تزلوا من قدي مزدقنا ونكمو درجة مالت هيوت نابرانا simplicity تزلوا هيوت جن كمتي صحف زبلوا قدم من استعمل خمسة كند لا يمود حد ما تخلوا نجار كل سخلكم يزبلوا أملاح جنكا بو متن بنخدم متن كأزياء بيركا خفز لنا نجارن حلفوا إن فاكت كمان أبدي لنا خاني من ما يرأنا نمونتي نجزاء فقري تبنا حد نازلوا فقري نتخيل نخلوا توسخي السوتر هل كل نجار زمتك نجار يموني أول I think نحكي حقوس عروف بروح زغنة عمتاتنا حلفنا قبل خير مالتي زي كاتي أما قدمنا أبرز الجات مكة حدا جزء سيكل ذرة كله نسمع زي I think نعم جمرة يخلط تعمتات بزح جزء كبر تعمتات إنتنا مجمرة تفعلت اللانزبل بزحاتكم ديسكرايب جوجل نسمعنا مالتي حجي حدا جزء أبي واتوكا بزح challenge يلن كتبل تريك الكاجن اسكي كمان يرو challenge نبهالنا of course قال زقات مكالو قل ساعة كندز خمزي وزي كمان قال أزات حليفة قال تبهال ذكرون لكادو انت زبهالتي زلي بزمص حضرنا بزمص مالت زي اخو بلا زخليه بالليل قن السو مالت قن كله سموت ناخذ زخيدي مالت قن هيكون بزنا جابر سجان تمقبالن اتي تفقيركا وات في اللي يكون اكنولج جركاسي تقبابيلكا تراداديكا نتعصصفتا فلكسبل كونكا بالمخاد مالتيمو እግዚአብሔር ረዲዩ ናሲ ጽቡቕ حليفنا كندوز جبرنا كويني سمعنا نون كمزل يخبر ማለት أبتي مرزع زي بلو تحنت مع الخمان كندي ساعات يعتخون مكراين أبتي فقري أحد ينزله في طبق مرزع دلو بحكي أزديو خمزة قليل من محطوية بلون الذي يزعتران حامشان عمد راشيشان عمد كم صغير قليل جديد مثل حتصير مثلك كاخي تردع كازو خميلو حاليفو ناكلت يوم أبهلا زيفتيو بحق دما سمو بروخ يكون نا إجزابير تقنقع نا إجزابير محرز إجزابير نهاب النمبر نا يبعلنا دسرحنا يو هيكونن حق this is true بس تقاقم تقبيلكم قلت نوبوكم فقادين يساكوينكم برنخلو آخر بدي إجزابير نا كلنا حدار كتعين إجزابير الدل من كيدلن نحنا قاعد بعلنا قاعد صبوا إنا ندلو حضرنا تعملنا دكنا ما تخوني لنا صبوا عبيب نا كلها نادليتي أبي حنت حتى شعور حتى كمي أنا سلذ حتى زلهم بنت أنا كتملو سيد دلت ما خلتهم زلي بقى خير جمل ولا قلتش من بمول نت أنك ما هي أنا إذا حتى كنت زلهم كم زي سب انتاي كيبلني كيبلكم تعبيت هاي كونن تعبيت تخون معاتي وتخاد جبر كياخ مثلك أخلو تعبيت تخون لا እግዚአብሔር ذهبك كاجن እግዚአብሔር ይሁን ይጠጉ ይሁን ይሳገን ተጽቡቅ ተዛረብ አዝዩ አገጣሲ ሰላም ሐሰይ ናይ ጎይትሽ ሐውኺ ጽቡቅ ኳሊቲ ክልተ ይኹና ሰለስተ ይኹና ብላይኪ ዚን ስለዘለው ይሓዳርና ጥዒሙ እትብልዮ ነገር ንገርና ጎይትሽ ድማ ድሕሪያ ዘልየ ዝን ስለዘለው ዋዕብቃት ሓዳር ጥዒሙ ድበልኩሞ ነገር حدا قلت ثلاثة قلنا تتاكن كيف كان لها حلفها زي بلن حدا simplicity تأمنوا مخانكم نقرال قليل جيركا توزدو نقر حدار سناب راقت كيكا بتكاري أي مقبال بخام نايت حدا ما مدقاف زبال العلكم يركم قبل عليو قل والسخ تتبللو نعاهم كباركم كم الماركوين زي كون سناب حكي بروخي كله بحرياته أزيو بروخي شنعيكا كم حوي كم عركي كم محزا كم سباي كم بكله نجاري كارواي مالت نخرب دعكاسو ما يصير خير بقى فتيمو give up هاي قبرنا بس خوانا نجار نعيكا بكله نجار support مالتي encourage قبرني مثلا independent خون ندقو خاني committee بقى نحدارس
كم priority نعم جمرة أقلقلوتي كل شيء يقول نعم جمرة أقلقلوتي سي بيت السبب حجي سو priority ومخانو سلازردا ولا أنا يسرح تسكت هلو أنا أقلقلوت تسكت هلو جن سيناتو priority سي بيتون حدارون سلازخانة زينا بحكي عبي قد زلو إيمانتي نتحدرنا بسلام نخيد نحدنا تدقاقفنا كنا برزخ علينا كمودما نعيت راح يكون دما بزعبا بيت سبي زلو الرأيا زعبا حواتي كم حواتو ناي بيت سبي زخونا نقرتها لي كم ناتو جيرو يزريا كل نقر كاني بحساب ديو بزد اللي نقرات كاني بتعني سبورت دي مالتي سلازي أزين أملاخ سلاجوش أزين زمسكنون أملاخ إذا قولي لني مالسي إذا تزخون زبلا كمان يبلي أجاني نيكون النايب حكي بتعني أملاخ زمسكنون مالتي بخلو نجار سلازي that's why خا تزحلف في 20 عمت كم نوح مالت بيجي زي مثلا كم زخين نزحلفنا مالتي نحد حدنا لا تدقاقفنا بخلو نجار بزعبا دكنا داتا مخرنا كم يجيرهم يمزعبيلنا خم يجيرهم لعلى درجة خبصه بزعبا دكنا هاي expectation هاليو انتي نقبروا لهم نخلي بخمي يكون حفظهم نخلي لا تبها هالنا أولا أبتوساني خمان حجي كم سبعي فرق جزائي جن أبتوساني ومتخنة نايكلتينا حسب إهين مهين تبها هلنا أين يحيش نحضرنا زحيش نركنا زحيش انتاي بر منيوز قدم زبل نجار زي كونه سلازم نايب حكي بتحتنا تجازز إخات نبرلو حدار يقويتا جيرولنا قويتهم كاني كيف زحلو لحن زلي زاير عمل أخباره كي تعم تزاريب كل غيب قويتش كيف انتي توصف صعبة زلي تين بالكم واحد زلي بون تايمو خمي جرم بخ describe قبرة هذا مالته تعجزته خداته فقرة نتبيت زلوا حاليوت زلوا تصوار نت الحركة مالته أكتبت سيدارجا بزح حيت كبيتنا بزح ليت زارب زلية أبدكنا كونان مالتي ولا قط كنت زاربنا وشتي أزارب مسنا أبزح أبدك فلاي مو بزح نايت زارب ليجن إنستينكت كاللوا نبي جت كات خيد بين جت كاينام كيزلنا بزبل نجر نتبيت كله خا مالت تي هيوتسي حجي أبزح على في 16 عام كريو كله خا أنا تمجمرة كمرعاون كلنا بزحون كرمنا كم بتكريسيان نسي درجة خبطهم قدامه تستمر عوينا نيرنا مالتي من الوقت حدا اليوم كل شيء كرمنا نيرو مالت بزح كريو تخل أي نتوخنكا مالتي وناي زليجن درجة بكل نجرسي كم زي كابشع جميرو أتي بسلاتن أبيتن أتي تتعارنتن أتي أجحام بالبزوم سأقلقلوت نيرو أبقلقلوتي ون أبسرحي أبقلقلوتي كله إكسل نخجبرسي درجة ناي جزانا عند حقوق يزبله أنا بيتنا عند حقوق نخلوها حقيقة خد كيت نخلوها سيارة خد كيت الموني زي بزح صبوا زخانة نجارات هاللوا نزيابير زي مسجنو زيابير كم زبلنا بزح زي متشم زعبها خد زارب زعايت كخد زارب قبل المجرى يكون الجن هم لا تقبلنا نجار بخانو هنا أملا مالتيو الموت it's credit نزلي كله ما بيتنا ناتا نجاري ولا بقول له طيب كويس قالك ولا بتسرح وانت ولا بتذكرهم بس كم زلوا ስለዚህ ሰባዩ ከም ርእስ መጠን ኢላ ነራ ሞ ግን I think on equal basis ኢና ንሰርሕ ኣብዚ ትርእሲ እንታይ ማለት ምዃኑ መቸም ለሓ ትርጉም ኩሉ ብዙሕ መገዲ ክረአ ከኣል እንዲ ኣምላኽ ገይሩና ግን ተዘሎና መስርዕሲ እዚኣ ሓሳብ ኣላ ሞ ኣይናው እንታይ ትዝሓሸ
ብሉጽ ዝኾነ ሓሳብ ሕጂ ሞደቅና ጆይን ገረም ኣሎ ማለት ሓደ ግዜያት ኣውሳቶም ዝበለጽ ሓሳብ ስለዘንጹ ንኣምላኽ ዘለዋ ፍቕሪ I think that's the most important ንእግዚአብሔር ዘለዋ ፍቕሪ ብዙሕ ግዜ እዞም ደቀይሲቲ ፍርሃት እግዚአብሔር እንተዳውሪ ሰይምስ ሁላትና ኣለና እንዲ ግን ሓደ ካብቲ ሓደ ጽቢቑ ስትረስ ዝገብረሉ ነገር ኣለዎ ስለዚ ኣጸብጻ ዝያ ስትረስ ትገብር ፍርሃት እግዚአብሔር እንተዳውሪ ሰይምስ ካው እንዳሓርሲ ካልእ ዝደልየ ነገር የብለይ ዝብል ነገር ኣለዎ እሞኒ ነቲ ንጎይታ ዘለዋ ፍቕርን ሰዓትን ከዓ ዓብይ ግደ ተጻዊቱ ማለት እዩ ተዘለና ተሓዳርና ብፍቕርን ሰላምን ንኸይድ ካብ መጠን ላዕሊ ደስ ዝብል ነገር ይኹን መጅርኩና ንምንታዮም ሰባት ክሰምዑዎ ዝደል ኣነ ምክንያቱ ይከኣል ብሓቂ ይከኣል መንፈስ ቅዱስ ረዲኡናሲ እግዚአብሔር ዘለዎ ቤት ብስርዓት ከምዚ ክኸውን ይከኣል እዚ ናይ ሓደ ክልተ ሰብ ዘይኮነስ ናይ ኩልና ምክንያቱ እግዚአብሔር ኣብ ማእኸልና ስለዘሎ ሕጂ ኣብታ ትንኪፍኩማ ዘለኹም ኣርእስቲ ናብ ኣኽመፅእ ብኣኻይ ክጅምር ጎይትሽ ኣብ ገዛኹም በዛ ፕሪንሲፕል ዲያ በመጽሐፍ ቅዱስ ሰብኣይ ርእሱ ሰበይቲ ይክብል ከሎ ከመይ ኢኹም ሃንደል ትገብሩዋ ዚያ እዚኣ በብዛሕትኡ ሰብ ሴንሲቲቭ ኢሽያ በቃ ሰብኣይቲ ማዓሲዩ ርእሱ ዝኸውን ከመይ እቲ እግዚአብሔር ሰሪዕዎ ዘሎ ሓዳርና እንትጽብቕ ሰብኣይ ርእሱ ሰበይቲ ኣኹንስ ኣብ ምንታይ ምሳይ ኣብነት ኮስ ድሞ ምእንቲ ኣብ ሓዳርኩም ከመይ ከም ትገብሩኩም ትፈልጥ ንምሳሌ ገዛ ክትገዝኡ ተዘይ ገዛ ክትገዝኡ ክትደልዩ ከለኹም መን ይዝውስ ዓብይ ውሳኔ ነው ማለት ኣብ ህይወትና ከም ንገብሮ ውሳኔ ኢለ ዓብይ ውሳኔ ገዛ ክትገዛ እዩ መን ይድውስን ክንደይ ገንዘብ እዩ ክንደይ ቤድሩም ኣለዎ ኣበይ ክኸውን ኣለዎ መን ይድውስን ሰብኣይ ስለ ዝኾነ ኣውዲ ስውስን ዘሎ ማለት ዶ እዩ to be honest with you ከም ቤት ማለተይሲ ርእሲ ኣነ ርእሲ እንደ ከም ዝገለ ዝበሃል ነገር ከም ኢሹውን አልዕላውና ይፈልጥና ከም ትምርዳይ ግን እንታይ ሕጂ ብዙሕ ግዜቲ ቃል እግዚአብሔር ኣምላኽ ዝብለና እንተዳ ርኢኻሲ ብዛዕባ ከምቲ ሰብኣይ ርእሲ ሰበይቲ ዝኾነ ከዓ ክርስቶስ ከዓ ርእሲ ማሕበሩ ኣምላኽ ከዓ ርእሲ ክርስቶስ ኢልዎ ዘሎሲ ምናልባት ናምንታይ ብዙሕ ግዜ ክትምለስ ዘለንሲ ስለዚ ክርስቶስ ርእሲ ማሕበሩ ስለ ዝኾነሲ እንታይ ገይሩላ ንማሕበሩ እንታይልና እታ ኣብ ኤፌሶን ዘላ ጽሕፍትስኒ መንቀብ ዘይብላ ክትከውን እዩ ነታ ማሕበሩ ክሳዕ ገዛእ ህይወቱ ድማ ሂቡ ማለት እዩ ሕጂ ርእሱ ምዃን ማለት ሲ እዚዩ ማለት እዩ በቲ ካል መገዲ ክንሪኦ እንከሎና ድሓር ከዓ ርእሱ ምዃን ማለት ከምዚ ምስኮነ ከዓ ክርስቶስ ነታ ማሕበሩ ምስ ገበረሲ እታ ማሕበሩ ከዓ ንዕያ ተኽብሮ ዘላ ንዕያ ትእዘዙ ዘላ ማለት እዩ ምክንያቱ ህይወቱን ክሳዕ ክንዱን ስለ ዝሃበ ማለት እዩ ስለዚ ናይ ሓላፍነት ነገር ናይ ፋንክሽን ነገር እዩ እሱ ከዓ እንታይ ማለት እዩ እቲ ሓደ ካብቲ መጀመርያ እቲ ቤት ተሓዳር ክምስረት እንከሎ እቲ ጻወተ ግደ ብድሕሪኡ ከዓ እቲ ሓዳር ክጥጥዕ ክዕንብብ ክዓቢ ዘሎካ ግደ ብድሕሪኡ ከዓኒ እቲ ኣብ መወዳእታ ግዜ ከዓ ነቲ ቤት ነቲ ሓዳር ነቲ ቤተሰብ ከዓ ገዲፍካ ትኸይድ ሓድጊ ክብል ከለኹ ብዛዕባ ውልድ ኣይኮንኩን ዘለኹ ምናልባት ሓዳር ሲንግል ስለዘይብልካ ሓድጊ ክትገድፋ ትኽእልኒ ኢኻ ሓድጊ ማለት ሌጋሲ ማለት እዩ እንታይ ዓይነት ሌጋሲ ገዲፍካ ትኸይድ ኣለኻ ርእሱ ምዃን ክበሃል ከሎ it's not about ናይ ፖዚሽን ናይ ኣውቶሪቲ ናይ ስልጣን ወይ ናይ ገለ ነገር ኣይኮነን ስልጣን ባዕሉ ዝመጽእ ነገር እዩ እቲ ትቐንዲ ነገር ግን ተወፋይነት እዩ ኣብቲ ፕራክቲካል ክትመጽእ ግን ጽቡቕ እንዲ ናይ ገዛ ስለ ዝምጻኻ ገዛ ክንገዝእ ክንብል እንከሎናሲ እንታይ ፖቴንሻል ኣለዎ ኣብ ውሽጢ እንታይ ረሳሕ ድዩ ዝንደቕ ኣሎ ድዩ ዝለቕለቕ ኣሎ ድዩ ገለመለ ብዙሕ ቦዘር ኣይገብረኒ ምክንያቱ ኣቲኻስ ከም ድላይካ ክትገብሮ ትኽእል ኢኻ ስለ ዝብል ማለት እዩ ዘለይ ከዓ ምናልባት ፍልይ ዝበለ ኣብቲ ናይ ውሽጢ ነገር እንታይ እዩ ከመይ ዝብል እንታይ እዩ ስለዚ I think ክልቲኡ ክነማርዓዎ ንፍትን ብዛዕባ እቲ ቦታ ኣብቲ ኣበይ ከባቢ ከመይ ኣብ ዝብል ነገር ብዙሕ ኣይፈላለየና ምክንያቱ ቆናሽቲ ቆልዑት ቤት ትምህርቲ ኣለዎ ድዩ እቲ ከባቢኡ ከመይ እዩ እቲ ናቱ ዘሎ ክራይም ሬት ገለልና ንገብሮ ቸክ ንገብሮ ነገራት ኣሎ ማለት እዩ ከመይ ብዙሕ ግዜ ሲ ብፍላይ ኣብ ውላድ ምስ በጻሕካ ደቅኻ እዮም ድራይቭ ዝገብርዎ
كل وسانه توسنو سي اوكي نحن ነገር ትራይ ደይኮነሲ እንታይ ዝሓሽ እንደቀና ኢና ንበሃል ስለዚ ኣነ ብዝሪኦ ነገራት ኣሎ ከመይ ከምዚ ኣሎ ንሳኻ እትሪኦ ነገር ኣሎ ከምዚ እንዳበልና እናተዘራረብና ፋክት 4 ግዜ ሙቭ ገርና ለና ሕጂ ከይድ ንዘራረብ ሞኒ እቲ መገዲ ዝመርሓካ ኣሎ ተሓሳብካ ንዋሃብ ሕጂ ዋናት ኣሎ ዘለ ዝበለቶ ነገር ሞ ከምዚ ምስተዘራረብና ስኒ ብዙሕ ግዜ ኣነ እንታይ ዝብል ኩሉ ግዜ ዘለ ሓሳብ እንከላ ክትዛረብ እንከላ ስነ ትቤትና ብሉጽ ዝኾነ ነገር እያ ትዛረብ ዘላ ትህብ ዘላ ኣብ ርእሲኡ ከዓ ኣነ ዘይረኣኽዎ ነገር ክተርእየኒ ከም ትኽእል እዚ ዓይነት attitude ሒዘ ዝኸይድ ማለት እዩ ምክንያቱስ ብዘይረኣኽዎ መንገዲ በዚኣ ዳ እሞ ከምዚኣ ነይራ ነው በዚኣ ክርኢ ኸያዶ በዚኣ ክርኢ ያዶ ኣብ መወዳእታ ሽዑ ሳምሃው ኣብ ሓደ ውሳኔስ ንበፅሕና ማለት እዩ ከምዚ ነው በዚኣ ኢና ንኸይድ ነው በቲ ኢና ንኸይድ ተባሂልካ ናብ ክትዕ ዳኣተናሉ ግዜ ኣይነበረና ኣብ ከምኡ ተበፅሕካ ግን ጥዕና ዘለዎ ነገር ስለዘይኮነ ኣብ ከምኡ ኾን ከሎ ብዙሕ ግዜ ፖዝ ጌርካ ግዜኻ ክትወስድ ፅቡቕ እዩ there's no need ማለተይ በዚኣ እንተ ኸይድናሲ ተደይኮና ጥቢና ፅባሕ ንጎ ክመፅእ ክእል ነው ዝዓበየ ነገርሲ ናትና ናይ ሓሳብን ናይ ምስማዕን ሓድነትን እቲ ኣብ ሓደ ጠሚርና ብሓደ ኮይና ክንከይድን ዝዓበየ ነገር ስንሱ እዩ እንተዳ ኸውን ኮይኑ እግዚኣብሔር ዝበሎ ነገር ተኮይኑስ ክኸውን እዩ ስለዚ ፎርሚስ ሱቲ ፕራዮሪቲ ማለት እዩ ስለዚ ኣብ ከምኡታት ዳ ተበፂሕና ነው ከምዚ እንዲ በዚ ክኸይድ ኣሎ ኣብ ዝበሃል ነገር ተሃልዩ ዓደ ደሓን የላን ማለት እዩ ስለዚ ፖዝ ተገበርና ተሃዳ ኣና ኢና ንብል ማለት ከምኡታት ክጋጥም ከሎ ስለዚ ምዝራብን ኔጎሽየት ምግባርን ሓሳብ ምልዋጥን ኢና ብዙሕ ግዜ ንወስድ አይደኖ ምናልባት ዘለኻ ትውስኾ እንተሃሊ እንተ ደኣኒ ብፍቕሪ ወይ ከዓኒ ነታ ብፅይቱም ከም ናቱ ሓንቲ ኣካል ገይሩ ትዘለዋ ሓሳብ ሪስፔክት ብምግባር ምቕባል ብምዝርራብ እንተ ደኣ ገይርዎ I think ዝደለዮ ነገር ክገብርን ብዙሕ ኣይክሽገርን እዩ ግን እቲ ቀንዲ ነገር ግን እቲ attitude እዩ I think ዓቢ ግደ ዘለዎ መስለኒ ድሓር ከዓ ከምኡ ከዓኒ እቲ ርእሲ ምዃን ማለት ሲ ንስኻ ክትገብር ወይ ከዓ ዶሚኔት ክትገብር ዘይኮነስ እንታይ ደኣ ብፍቕርስ ከመይ ጌርካ ዊን ክትገብር ትኽእል ነታ ብፅይትኻ መስለኒ ሕጂ ግን ንሕና ከምቲ ጎይቶም ዝበሎስ ኣብ ከምኡ ዓይነት ስጋዕ ክንዱ ኣይተሸገርና ድሕር ደኣ ዘይሰማምዓና ነገር ኮይኑ ሞ ነቲ ሓዳርና ከዓ ዘይጠቅም ንደቅና ድሕር ደኣ ዘይዋፅእ ነገር ኮይኑ በቃ ፖዝ ንገብር ንፅሊ እግዚኣብሔር ከዓ ሽዑ ናበይ ከም ዝመርሓና ንርኢ ማለት እዩ ኣብ ሓዳርካ እንዳፅናሕካ ክትመፅእ ከለኻሲ somehow እቲ ወላት delegation ድናህምሎ ወይ ድማ ናይ ምክፋልሲ I think ባዕሉ ቦቱ እንዳሓዘ መፅእ ይመስለኒ ሕጂ ገለገለ ባተንስ ኣለዋ ማለት ኣነ ንዓንተ ፀቂቀሲ ፀገም ከም ዝመፅእ ዝፈልጠን ነገራት ኣለዋ ማለት እዩ ስለዚ ስለዚ ናይ ትንክፍን ኢኻ ኣቦይ ትገብርን ማለት እዩ ወርያቱ ሲ እንዳ ፅናሕካ ክትከይድ ከለኻ strength ትፈልጦ ኢኻ ማለት እዩ ኣብ ትገል ብዙሕ ነገር ከኣሎ ንሳን ተሒዛቶሲ ካባይሲ 10 ዕፅፊ ገይራ ኣብ ምዕራፍ ውፅሓስ ካብኡ ኒውን ክትወስዶ ከም ትኽእል ትፈልጦ ነገራት ስሎ I think over the years ከዓ መስለኒ naturally ዳርጋ መኒዩ እንታይ ዝውስን በየኒዩ ዝኸይድ ኣብ ዝብል ነገር እናተረዳዳእና መፂና ምስኡ ኣብቲ ብዙሕ እዋን እንታይ ዘሎ ሕጂ ከምዚ እዚ ናይ ሰብኣይ ስራሕ እዩ እዚ ከዓ ናይ ሰበይቲ ስራሕ እዩ ንብሎ ኣብ ቤትና እውን የብልናን ገዛ ብዙሕ ግዜ ገዛ ክንገዝእ እንከሎናስ ከም ዝብለካ ስራሕ ዘለዎ ገዛ እንዲና ንገዝእ ነርና ዘለይሰ ካባይ ንላዕሊ እያ ትሰርሕ ምሳና ነይራ ብስርዓት ኩሉ ነገር ክንገብር ከለናስኒ ወላ ኣብ ኩሉ ማለት ምዕራይ ولا بتي ماكينة حس قاعد بكل نجار تقبر لا يوتي وجن ما أبكشنه حدا جزيرة خمسة تقبرني قبل ما نتبلى من مود حيق السامعين هذا أنا فوق قبر كلهم أبغى خشنا غرب
ده حاجه معناتها هديسي ولاكو خمتناتا تعول خمتناتا صبون كون تزيكاله كبروجن تاشو تصغبي يبلي كيدا خسرح كيدا زخون يكون ነገር كغبرسي شجر يبلي معناتي ስለዚህ እንዳትራዳዳ خنا ተቀባበልካ ቆልዑት መሓዝ محصاب ዘድልዮም ተዳ ኮይኖም ቆልዑት ካለ استفላለየ ናሙሳት ዘድልዮም ተዳ ኮይኑሲ እዚያሲ ታቤትሲ ከመገራ ተዓቢ ከመገራ ትጽብቅ ከመገራ ናብቲ ዝደለ ነገር ትብጻሕ ክሳዕ ዝኾነሲ ድሉ ምዃን ማለት ፍሌክሲቢሊቲ ምርኣይ تعاطفነት ምርኣይ ካለ እንታይ ምናልባት ሓደ ግዜ ከምዚ ባይታኻ ምፍላጥ ዝተዘለኻየ ባይታ ምፍላጥ ጽቡቕ ይመስለኒ እቲ ነብሮ ዘለና ወጥንቲ ዘለና ዓድሲ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ዘለና ማለት እዩ ዘይካቶም ኣብ ኤርትራ ዘለው ቤተሰባትሲ ኣብ ፍሉይ ዝኾነ ባይታ ኢና ዘለና ኣብ ፍሉይ ዝኾነ ባይታ ከዓ ነቲ ባይታ ሪኢኻ ድማኒ እቲ ባይታ ዝጠልቦ ነገር ከንታይ ይኽትብል ሲየድልየካ እዩ ማለት እዩ ስለዚ ብኡ መጠን ከዓ እቲ ክገብሮ ዘለካ ነቲ ሓዳርካ ደጸብቕ ክትገብሮ ዘለካ ነገር እናገበርካ ከይድ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ማለት እዩ ጎይትሽ ሓወይ እንዘለይ ናይ ሓቂ ደስ ዝብል ኣቀራርባ ኢኹም ኣቕሪብኩም ሰብኣይ ርእሲ ሰበይቲ እዩ ማለት ኣብ ገዛኹምሲ ጎይታኦም ከም ድላይካ ትገብር ወይ ምሳሌ ደሌቶ ትዕንፅፃ ገለ ኣይኮነን ምስ ትዛረቦ ዘለኻ ዘልዮም ትሰምዑ ኣለኹም ቅድሚኺ ዝዛረቦ ዘሎ ንስኹም ተኣምሉ ዘለኹም ኣነ ርእሲየ ኣነ ኤድውስን ኣይኮነን ተራዳዲእኩም ኢኹም ዳርጋ ኩሉ ትኸድዎ ከምዚ ክኸውን ከሎኸ ደቂ ኣንስትዮ ከም ሓድሽ ነኖ እንድሕር ስቕ ኢሉ እንድሕር ምስሓን ኢሉስ ሕይል ክብላ ክእላ ዶ ዶሚናንት ክኾና ይኽእላ ዶ ሰብኣይ ምስኪን እንተኾነ ወይ ከዓኒ سي أزخا ملسكا إنكارج كتكبرون كتخبرون دا إزقبعك أمبر نتزلو تنا نتزلو تبقى بحريسي أبيز كتكبروس كنا عيكونا نقوم أملاك قبل عيكونا نتحدار كم عيتك أمني سلزي سبعي كم فعاد أملاك كيركا كتخبرو نتي زرقيكا زلو تحتنا نفقرن كأني appreciate كيركاس كميل كاب سلامن بمتحل لاين نحد حد كخاب بمبرتع تنبرلو منقدي كتري يقبع يبل قويتش حوي عند زلي بدعمي دس باليخم أكافيلكم هنا دس بالطعم حدار بيتكم سي جنة كوينوس من 25 عام كيتكم هلو قبل على ثلاثة جرومات بخون وقلعوا أعبيكم تعميد فتوم فلكم يبقى رهبة لو ثلاثة رايد يكون 10 شعات هلو الجمعة لك خالع عليتون فوستر جيركم أعبيكم بزعبازي قال نجار أنت تقولونها صبوا نجار ديو حزبنا غادي انتهي مهار كي كابت تمكرهم بتجهم قال نجار تزاربونا أب كان عدي يفلتنا بزي زلنا هاجر جن بزحتي أتي ناتنا حزبسي أنا خاطر سرحيون نوح عمتات أبو فوسترين ايجنسي مانج جبر سلازنا وركو تستفل عليه تقاطات تستفل عليه عمتات ستري اي خانه يستفل عليه حزب زلو مالتي اجي مسناتنا زلو زعبينا غشام قبال ابيت كونكا بزحات كونكا بحد كونكا معباي ازيو جروب زخونه كبرتات مالتي خبرتات ناسني تقيمنا خبل خيل مالتي حجتي اتي ابز هاجر زحات بعاتنا خاب بترسياننا زحاتكم نوح عمتات بزحات كله زعبيو الله حجي برختي انتي برخت كلك الله حجي حواتنا زوم دقناسي ب كوانا استولدو اوالدو كنت زيبلنا حواتنا يلم ريفرز قبرون قلنا اللهم حواتهم just مالت بكل ما قدسي كما حواتهم غيرهم ريفر قبرون اب in fact تحنتي زحلفه زي كلا يقول حوالي داون كم بس حالنا خيرنا نيرنا بدات مسانا مسا كنا شغلو ماكينه كيحازو خلو ساتن ماكينه حزاس لزنبرا وصينين كاب غزانا غزان حزان نير من دويلهم نعمي مسخ بيك جبر نبلون هجزي انتايتي زعابي برخت زمصالكاسي دي بيتسي يسفح يا بخاطر ايدي يكونس دحر اب كابزي زعبي ريوردين زخونه ነገር ካይልون ابي واتساب تفطرو صلواسي ازي عبي قد زلو نجاري مالتي كانوا حليفون زعابي نجار كاسي مالت necessarily
ኤርትራውያን ክኾኑ ዘይኮነ ወይ ኣፍሪካውያን ክኾኑ ዘይኮነ ሲ ሰብ መልክዕ እግዚኣብሔር ተፈጥረ ኩሉ ማለት እዩ ወላ ሓደ እዋን ክስታይ ይኸውን ከመይ ጌርካ ኣብቲ ቤትሲ ዳይናሚክስ ከመይ ጌርካ ማኔጅ ትገብሮ ትፅልዋ ከምፅኦ ዝኽእል ነገር እንታይ ኣለዎ ማለት እዩ እንታይ ዓይነት ቆልዓ ትሕዛ ኣለካ ምስቲ ናይ ቤትካ ዘሎ ኩነታት ርኢኻ ዕድመ ናይ ደቅኻ ርኢኻ ናይቲ ቆልዓ ኩነታት ርኢኻ ባህርያቶም ርኢኻ ብዙሕ ኣሎ ማለት እዩ ክትሪኦ ዘለካ ነገራት ኣሎ ኣብ መወዳእታ ግን በረኸት ክኸውን እዩ እሞ ኣይ ቲንክ ፅቡቕ ተመክሮን ከም ወለደ ከዓ ዕብየናን ጠቒምናን መስለኒ ኣፀቢቕ ጠቒምና ኣብዚ ምናልባት ክብሎ ዝደሊ ሜይቢ ነዘለ ቅድሚ ሓላፍያ መወዳእታ እዚ ሲ በዚ ናይ ዝዓዲ ዝበሎ እምበር ብሓፈሽኡ ሲ ኣብ ኤርትራ ብዙሓት ወይ ኣብ ኣፍሪካ ብዝተፈላለየ መንገዲ ንሕና ግን ቀረባና ስለ ዝኾነ ኣብቶም ኣብ ህዝብና ዘለው ስድራ ዘይብሎም ሰሙኑ ዝኸዓ ብፍላይ እውን ናይ ስውኣት ዝዝከረሉ ዘሎ ሰሙኑን እዩ ዝዓበየ ነገር ትገብሮ ትኽእል ነገር እንተደኣ ሃልዩ ሲ ነቶም ደቆም ሓገዝ ትገብር ተኽኢልካ ነቶም ደቆም እንተደኣ ክትሓዙ ተኽኢሎም ማለት እዩ ሕጂ በዚ ንምሳሌ ንሓደ ስትራንድ ዝብል ዘለኹ እምበር ብዝተፈላለየ መንገዲ ኦርፋን ዘለው ቆልዑ ኣለው እሞኒ ኣብ ዘለናዮ ኮይንናስ ንገብሮ ንኽእል ኢና ኣምላኽ መቸም ውላድ ክበካ ውሉድ ህያብ እግዚኣብሔር እዩ ፈቐዶ እግዚኣብሔር ውላድ ይህበካ እዩ ብዙሓት ካፕልስ ግን ኣለው ከዓ ብብዙሕ መንገዲ ፈቲኖም ግን እግዚኣብሔር ስለ ዘይፈቐዶ ውላድ ዘይረኸቡ ድማ ኣለው ሕጂ ኣነ እንታይ ይብል ኣለው ዝሪኦም ኣዝዮም ብሉፃት ዝኾኑ ማለተይ ካፕልስ ከመይ ትፍቕሮም የቕናእካ እቲ ኣካይዶም የቕናእካ እቲ ብኩሉ ነገሮም ትሪኦም ሞኒ ዋይ እዚኦም ጎይታ ተፈቒዶ መቸም ትፅልየሎም እንዲኻ እግዚኣብሔር ውላድ ክቦም ኣዶፕት ተዝገብሩ ይብል ማለት እዩ ምክንያቱ እቲ ኣዶፕት ምግባር ስንበዓሉ ሲ ውላድካ እዩ ዝኸውን ብኩሉ መንገዲ ምሳኻ ዝዓቢ ኩሉ እቲ ናይ ወላዲ ንውላድ ክህቦ ዘለዎ ነገር ከዓ ኩሉ ከዓ ትገብረሉ ኢኻ ትህቦ ኢኻ ማለት እዩ ሞኒ እዚ እውን ከም ባህሊ ብዙሕ ኣይተለምደና ባና ግን ኣዝዩ ፅቡቕ ነገር ሪዎርድ ዝኾነ ነገር ድማ እዩ ማለት እዩ ዝሓለፈ ዓመታት ክንደይ ዓመት ኮይኑ ዳርጋ 10 ዓመት ኮይኑ ማለት እዩ እቲ ፎስተር ምግባር ካብ ንጅምር ኣብዚ 10 ዓመት ዝተፈላለዩ ቆልዑ ካብ ዝተፈላለዩ ዓድታት ኤርትራውያን ነይሮም ምሳና ዘቐመጡሉ ግዜ ማለት እዩ ብጣዕሚ ንዓናስ ተባሪኽና ክብል ይኽእል ንዓቶም ጥራሕ ዘይኮነ ተጠቕሞም ንዓኻም ኣዝዩ ዓብዪ በረኸት ከምኡ ከዓ እቲ ባህልና እቲ ምቕባል ጋሻ ብዙሕ ዝለመድናዮ ዝዓበናሉ ነገር ስለ ዝኾነ ከቢድ ኮይኑ ይረኸብናዮ ማለት እዩ እቲ ብዝነበረሉ ግዜ ከዓኒ እቲ በቲ ዕለታዊ ናብራኻ ዝርእይዎ ካባኻ ዝረኽብዎ ማለት ዋላ ኸማን ገሊኦም ዋላ እስልምና ሃይማኖት ዘለዎም ኣለው ማለት እዮም ግን እቲ በቲ ናትካ ናብራ ዝርእይዎን ካባኻ ዝረኽብዎ ነገርሲ ብዙሕ ንበረኸት ክትከውን ትኽእል ኢኻ ሰብ ክንሕግዝ ሰብ ብምሕጋዝካ ከዓ ንዓኻ በረኸት ትረክብ ማለት እዩ ስለዚ ፅቡቕ ነገር እዩ ሞ ንካልኦትም እንካሬጅ ክንገብሮም ደስ ይብለኒ ዘፍቅረኩም ኣሕዋት ብሓቂ እግዚኣብሔር ይባርኽኩም ክብል ደሊ ከምዚ ዓይነት ግዜ ስለዝሃብኩምና ካብ መጠን ላዕሊ ደስ ዝብልኩም ነገር ዘለዎ ትምህርቲ ኢና ሓሊፍኩምና ዘለኹም ተስፋ ገብር ናይ ካልኦትን ሰባት ሓዳር ከምዚ ሰሚዖም ነዚ ሪኦም ይከኣል እዩ ከምዚ ክገብር ክእል እየ ክብሉ ንሳት ዕላማ ድሕቲ ኢልና እናተረዳዳእና መንፈስ ቅዱስ ኣብ ቤትና ኮይኑ ቤትና ገነት ኮይኑ ዓመታት ከም መዓልትታት ክሓልፍ ይከኣል እዩ ምሳሌ ስለዝኾንኩምና ኣዝና ነመስግነኩም ስለዝሃብኩምና ግዜ እግዚኣብሔር ኣምላኽ ይባርኽኩም በቃ ኣብቲ ዝቕፅል ካልእ ሕቶታት ክንራኸብ ኣድመኩም Thank you very much. እግዚአብሔር ባርካና ካርማ ያቀነልና ዛ ፖርሽን ጊዜ Thank you